وصورة اليوم نتكلموا على فضيحة للاعب اسمه سليم بغداد. هذا اللاعب تم استخدامه في فريق أمل الأربعاء منذ موسم على ما أعتقد في قناة فرنسية، يتكلم بطريقة أقل ما يقال عنها أنها مخزية لبلد اسمه الجزائر وكأنه ليس جزائري. تكلم على كل من بلال زيري كمدرب في فريق أمل الأربعاء، تكلم أيضا على التحضيرات في تونس، تكلم على الكيني وعلى أمور أخرى أمام أعين لاعبين دوليين سابقين بينهم إيمانويل بوتي لاعب المنتخب الفرنسي، وأيضا لاعبين راح تشاهدوهم راح نشاهدو على كل حال بومسونغ على ما أعتقد نشوفوا هذا الفيديو المخزي للغاية للاعبين يتم استخدامهم للجزائر، لاعبين مغتربين يجوا للجزائر من أجل الاسترزاق، من أجل أكل الخبز وأكل القوت ليفضحون الجزائر بعد ذهابهم من الأندية الجزائرية. سوف ربما الكثير راح يتفاجأ لما سيشاهد وما سيسمع. Et là, j'ai découvert des choses. Quoi? Il en rigole. Non, mais après tout ce que tu viens de nous dire, vas-y. Ça va être bon. Là, ça va être bon. Mais c'est qu'il en rigole. Ça va vaut mieux. Là, tu gardes le moral, c'est bien. Là, c'est inouï. Là, j'arrive en Algérie. Bon, bref. J'arrive direct en stage, en Tunisie. 34 degrés. J'arrive, premier jour d'entraînement. Le coach, il prend la séance. 7 heures d'entraînement en un jour. 7 heures non-stop, non? Non, on fait 2h30. C'est la reprise du championnat, c'est ça? Non, c'est début de prépa. Moi j'arrive, j'ai pas d'entraînement. Ouais, début de prépa, c'est-à-dire que vous courriez le matin. Ouais, voilà, je rentre en stage. On fait 7 heures. Après petit déjeuner, entraînement le matin le deuxième et l'après-midi, c'est ça? Et voilà, c'était une première. Mais non, on a connu ça. Oui, la préparation, c'est comme ça. Peut-être pas 7 heures. 34 degrés. Pas loin. Encore ça. Mais encore les 7 heures, moi je pensais m'arrêter là. Donc tu fais 7 heures d'entraînement, automatiquement, t'as les jambes, vont. T'es mort. 34 degrés en plus. 34 degrés en Tunisie, faisait. On arrive à l'hôtel et là ça commence. Je vais voir le kiné, je lui dis ouais, kiné, j'ai besoin de massage. On n'a pas de kiné. J'ai des jambes éclatées. Si, il y a un kiné. Il me dit vas-y, ok, pas de souci, allonge-toi. Donc je m'allonge et là je vois il bouge pas. Je lui dis mais vas-y. Il me dit ouais mais t'as pas de gel douche. Je dis comment ça gel douche. Il me dit ouais, t'as pas de gel douche. Donc moi je me dis il me fait une blague. Je viens d'arriver, je suis français. J'ai fait une petite blague pour mettre à l'aise. Et là, il me dit non. Il me dit, on fait des massages au gel douche. Je me dis, mais comment ça, des massages au gel douche? Et là, il me dit, ouais, des massages au gel douche. Et si t'as un gel douche à l'aloe vera, c'est beaucoup mieux pour la récup. Vas-y, retourne-toi, je vais t'épiler. Massage. Oh au putain gel douche. Ma fille, moi, je suis là. Non, mais là. Tu sais comment on appelle ça? C'était quoi comme club? Des quoi? RC Arba. RC Arba. RC Arba. Mais là, et moi, là, je suis. Ah, c'est énorme. En fait, je sais où je mets les pieds quand même. Je sais où j'ai mis les pieds. Tu t'es trompé de sport. Mais je m'attends pas du tout à ça. C'est-à-dire, je sais que j'ai mis les pieds dans ça. Je me dis que, voilà, l'Algérie, c'est quand même du foot amateur. En plus, c'est un club qui venait de monter. Donc là, en D2 algérienne, j'ai pas vu des matchs. J'imagine même pas ce que c'était. Après, c'est. Et c'est un club qui venait de monter. Mais après. Bon, déjà, c'était. J'ai du mal à m'en remettre. Parce que là, tu ne veux pas le contredire, le. Ah, mais non, mais là. Depuis, parce que pour lui, il a fait un gros. Mais non, ça y est, c'est fini. Là, il te dit ça. Là, tu te dis ça, tu vas prendre un Dove ou un Nivea, tu dis, vas-y, tiens. Et... Non, toi. T'as besoin de ton massage, toi. Ça sera un massage. T'as massé quand même après. Ouais, ouais. فضيحة بأتم معنى الكلمة. كيقول هذا الشخص أو هذا شبه شخص، أنا ما نسميه الشخص، يتكلم على أمل الأربعاء وناس الأربعة، ناس الأربعة اللي داروا الثورة، ورجال عليك أنت باسكو أنت ما راكش في قيمة هذا الرجال اللي في الأربعاء اللي عطاوا لك القيمة وجابوك تلعب في أمل الأربعاء باش اليوم تجي تمسخر جال دوش وداروا لي ماساج جال دوش 7 سوايع. يتكلم على مدرب اسمه بلال زيري اللي لا ماركي لو فوتبول ناسيونال، حب من حب وكره من كره، سواء في اتحاد العاصمة أو في المنتخب الوطني. ما تلحقش أنت بلال زيري في الضفر الأخير. علي بن شيخ، مؤسف جدا أن نجلب مثل هؤلاء اللاعبين لبطولتنا حتى يروحوا لفرنسا. معليش فيه مشاكل في البطولة الجزائرية، ما قدروش نقولوا العكس، ولكن الاستهزاء بهذه الطريقة ما يشرفش الشخص قبل ما نتكلم على شيء آخر. هذا يا ديجا سيتان كومبلكسي وحدة. هذا ثانيا بدا يضحك قبل ما يهدر، باش يضحكهم باش يردوا به لي فرونسي. هو قال لهم جو سوي فرونسي. صحيح كي تراك فرونسي بوتي، قال له انا جو سوي فرونسي.
ما تقولش انا سي فرونسي باش يرضوا بك سيادك وما يرضوا بك حتى تقوم الساعه ما يرضوش بك. هذه وحده. ثانيا يا سي رضوان، ناس يديروا 300 اورو 200 اورو فليسيتي في فرنسا، يجي يتكلم هنا رجعنا رجعنا هذوك شفت في الكانيباليزم اللي عايشين في الغابه ما يعرفوش واش لافيل، ما يعرفوش واش لافيل، ما جالدوش قال لك 11 شهر ولا ماصيو به. هذا اللي هو كان يقعد في ليسيتي ويستنى كي يجوز البوليس الرومي هذاك يطلع الدروج، واليوم يجيبوه الناس وكاين سارتان جوار كيما هو كانوا يديو 300 200 اورو ياكلوا بيتزا ويجوا السيد ويخلص الرومي يجوز يخلص ويجيبوهم للجزائر ويعطيو لهم جوسكا 17000 اورو في الشهر. احنا نقولوا يا سيد الرئيس الاتحاديه شوف واش صاير اليوم، نقولها اليوم واش صاير في كره القدم، لعب كيما هذايا وكان كيما هو يجيبوه يلعب في الجزائر ويعطيو له اموال وما يعرفش يلعب كره القدم ومن بعد يروح ما نعرفوش هذا سليم ويروح كان كيما هو ما يعرفوش يلعب. وانا نقول لك يتوش واحد اللي يتوش 300 مليون شحال شحال 300 مليون 3 مليون دو دينار خلينا 30 مليون يورو 30 مليون يورو ما يعرفش يدير ان كونترول ما يعرفش باس يجري برك تقول له فخر وما يجري في العواد يجيبوه. والناس اللي يجيبوهم كومبليس ضد بلادهم ضد الجزائر، همنا جزائريين يجيبوا لنا في دي جوار ما يعرفوش يلعبوا. اليوم سيد هدايا اللي ما عندوش احترام راهو قدام السياده لإيمانويل بي وجو سوي سير جو ديفي كيكونك هضر معاه لو بوف وبوتي ولعب هذا بومسونغ الله يعلم هضر معاهم قول لهم اسكو فوزيت سير وزافي كرو هاد ما نسميهش هدايا بلي في لالجيري صح هاد الشيء يقول لك لا باسكو يعرفوا لالجيري اللي خلقت اللي عمي اسماعيل خبطوا ماجور دو برومو في فرنسا لي لو دوك وجماعتهم كانوا يسقسيوه كيفاش كيقابل فرنسا كيفاش تلعب مع دوطر زيكيب يسقيو لعمي اسماعيل خبطوا وحنا حاضرين لي زونسيان جوار تاع مولوديا وتاع ليكيب ناسيونال كان دكتور رضاوي سان جوي الناس كاع بروفيسور مهدي عندنا غير دي بروفيسور اللي يروحوا لفرنسا ويداويو لتما ويداويو لي فرونسي وما يداويوكش انت خاطرش انت تروح في لابتيت بوليو سيتي صغيره تروح مع في الفوحه انت تروح في الفوحه. وهذا انا نزعفان بزاف لان هادو اللي راهم يجيبوا هاد لي جوار حنا نقولوا له سي الحاج راه روى بدا بك من فضلك ستوب حبسونا من هاد العفن. سيد الوزير الشباب والرياضه مادا بك تدخل تحبسونا هذا كي تجيبوا لعاب من هي جيبوه مينيموم يلعب في دي دو في مستوى عالي باسكو هنا ما راناش بلاد متاخره. حنا الجزائر متحضره عندنا مشاكل ايكونوميك عندنا مشاكل عندنا ولكن بلاد راهي واقفه وراهي تسير وهما لاعبين هادو البوتي وقدام يضحكوا عليه ماهمش يضحكوا على الجزائر يعرفوا يعرف مخلوفي مين جا يعرف مصطفى زيتوني كرون مونسيو فوتبول اريض مير لاندي مير سونترال في العالم بنتيفور وروح يعرفوا كيرمالي الله يرحمه هما اللي كاع نهار هربت لفلان فرنسا فرغت سيدي جوار تاعنا يا سي محمد كي كانوا الرجاله كي دركا ولاو يجيبوا واحد كيما هذا سردوه هذا جابوه هنا للجزائر باش يضحك علينا ما يضحكش علينا ايمانويل بوتي وجماعة شوف كيشاو يضحك شوف صاير سا سوا بلي لي كومبليكسي لو كان تضحك افيك شخصية مي تضحك هكذا باش يضحكوا سيادك ما يضحكوش ام يضحكوا عليك خاطرش بوتي يعرف لي جوار ويعرف لي فوتبالور ويعرف واش هي الجزائر كاع لي فوتبالور فرونسي اللي جاو هنا واللي خاطوا الجزائر يعرفوها احنا احسن منك وانت ترجع لاسيتي ومن بعد كي تروح هادوما راهم يضحكوا يقول له شو يقطع في بلاده باسكو بيرو ما راكش فرونسي واضح. سعيد عليك تعرف جيدا الناس الاربعاء انا نضم باللي الناس الاربعاء اليوم راح يتريدهم الحال كثير لانه بلاد اللي اعطات للجزائر مكان كيما الاربعه اللي اعطى اثناء الثوره ولا الرجال اللي اعطاوا حتى في مناصب عليا في الدوله ما يسمحوش لشخص كيما هذا يجي يتكلم على منطقه وعلى الجزائر ويضحك بالطريقه هذه على الكيني ولا على المدرب. لا هو هنا مو جي ميم با اونفي دو فير كومونتير باسكو هذا ينارين دان الجيريان. سي با ان الجيريان، ان الجيريان نو بو با بارلي دو سي. وما نعرفوش كلاعب واسمو سليم بغداد، انا عمري ما سمعت به. كيس كي لا في كوم جوار؟ وين اسكي لا جوي؟ اسكي لا جوي دون سو بتي كلوب تاع الاربعه اللي راهو يهضر عليها؟
Il n'a pas joué. Il n'a pas joué. Moi, ce qui me désole encore un peu plus, c'est que les commentateurs, les consultants de la télé, les Ramid Dahko, ils connaissent le football algérien. Ils connaissent qui m'a calculé tous les joueurs qui sont passés. Donc, Mustapha Dahlb récemment, c'était la coqueluche du PSG. Pourquoi ils ne le remettent pas en place? Qu'Ali Yassin Mohamed, ce que tu es en train de dire est faux. Est faux. Voilà. Et moi, c'est un petit, c'est là. Moi, je ne sais pas. Donc il va trouver des... Ça, j'ai parlé tout à l'heure des agents de joueurs. لي ماناجر يخدموا يتحبوا يديو الدراهم ملي كان يلقى يبيع لك حتى عود ما يعرفش يلعب ما يجري برك يجي يبيعوا لك باش يربح الدراهم اي بريزيدونت كلوب علاش هما يقبلوا هذا الشيء هذايا لحقونا وين هذا يضحك الناس علينا ايمانويل بوتي وجماعته سوي داكور معاك بصح هما روح لو كان انت تطلع ولا انا نبدا نكريتيكي في الفوتبول الفرنسي شوف كيفاش يرجعوا لنا للتاريخ يقول لك لا خاطرش يديفونديو على بلادهم احنا هنا الناس تكره بلادها ولهذا انا نزعف ماذا بيا غدوا يبداو ديزونكات على بوكو دو بريزيدون ويلي طون لو رونوفالمون دو با مال دو بريزيدون لازم عيب يحبسوا عيب هذا الشيء هذا لحقونا هذا Allez, moi je pense que dans ce cas-là, il faut revoir beaucoup de choses. Il y a le problème avec les agents de joueurs dont je parle. Il y a certains présidents. Il y a certains présidents qui sont sales. Vraiment, ils n'ont rien à voir dans ce milieu de football. Il y a eu des cas d'indiscipline où l'Algérie a été touchée. Au fond d'elle-même, quand on envoie une équipe jouer en Afrique. Et que cette équipe elle est prise en otage dans un hôtel parce qu'elle n'a pas payé. Et puis on n'a rien fait. Quand une équipe va en Tunisie, l'équipe, ce sont les joueurs qui ont cotisé pour payer l'hôtel. Tu vois. Et on laisse faire des trucs comme ça. Ça veut dire qu'on peut faire beaucoup de choses. Murad, c'est carrément ma hadata, il y a un peu de temps. بالطبع مؤسف ولكن كي تشوف يعني المستوى تاع الحديث وكذا ما حد ما دام ما يقيسناش ما يقيسناش باسكو علي لا تو ريزيمي يعطي الصحه بارك الله فيك جي تو تير شابو مي انا اسكو جو كرام كو هذا البنادم غدوا يجي ديبوزي لك دوسي في لا سي ار ان ويقول لك يفو لانيزي باسكو الاربعه ماشي محال يجي يفا دوموندي بالك يفا ايسيي دو جوي في الشامبيونات تاعنا ممكن لاعب كيما هذا اللي ما نعرفوش انا سالم بغداد على كل حال بهذا ننهي حديثنا على هذه الفضيحة